مباراة صعيبة خصوصا من الناحية البدنية، يعني عندنا لاعبين كبار كتار يمكن متأثرين لأنهم ريبيتاو لي تروا ماتش تقريبا، ويجب أيضا زعما نوهو بصراحة الفريق ديال جزر القمر، فريق متطور صحيح أنه مهاريا ربما تيبان يعني متواضع، ولكن من ناحية الروح من ناحية التنظيم تيخلق مشاكل، خلق مشاكل الثلاثة فرق في المباريات الثلاثة ديالو، يعني انتصر على موريتانيا وخسر بصعوبة مع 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 العراق. هذا الفوز هذا تنقدمو بعد الجمهور المغربي ودرنا اللي علينا الحمد لله، وكما شفتوا درنا اللي علينا ودرنا مجهود كبير وبفضل لي كوتش تاعنا حتى هما خدموا معنا، ما مشاش هذا الجهد على والو وتكاليفينا ان شاء الله. هي مباراه صعبه شويه مي حنا راه غادي نستعدوا لها احسن استعداد، وان شاء الله علاش لا نربح ونتيو لا كوب ان شاء الله. Je pense que les garçons ont fait le match qu'il fallait. Donc maintenant après bon bah ça aurait pu tourner pour nous, c'était un match serré avec beaucoup d'intensité. Bon, ça s'est joué sur un petit détail, sur un corner mal dégagé, etc. Donc, mais je suis content de mes joueurs parce qu'ils ont fait ce qu'on avait demandé pendant les entraînements. Donc, pas déçu de ne pas se qualifier, mais content du contenu du match.